الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اڄ اساں ول آ ڳئے ہاں ہک نئی ویڈیو دے نال، جیڑھی ٻہوں مزیدار تے ٻہوں ٹیسٹی تے ٻہوں چس آلی ہوسی۔ امید کردی ہاں تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اگر تساں میرا چینل ہلے تک سبسکرائب کائنی کیتا تے میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کے بٹن کوں پریس کرائے تاکہ میری ویڈیو جیڑھی ہے تہاکوں سب توں پہلے مل سکے۔ ٹھیک ہے، اساں اڄ بݨائے شادیاں آلا سٹیم روسٹ کیویں بݨیندا ہے۔ ٹھیک ہے، گھر اچ ایندی ریسیپی۔ اے کالیاں مرچاں اساں گھدیاں، 1 کلو گوشت گھدے، اے لیمبو ہے تے کالیاں مرچاں دے نال ہے سکا دھنیا۔ ٹھیک ہے، اے ادرک لہسن دا پیسٹ ہے، ٻیا اے فوڈ کلر ہے، اے جیڑھا مکس گرم مسالہ سارا ہوندا ہے تاں اے ہے۔ ٹھیک ہے، اے ادرک دا پیسٹ ہے، ادرک لہسن دا پیسٹ۔ ٹھیک ہے، ایویں ساکوں ٹماٹو کیچپ تساں جیڑھے مرضی برانڈ دی گھنو۔ ٹھیک ہے، او تساں گھن گھدی ہے۔ ولا اپݨے گوشت کوں سرکہ لا کے تے نمک لا کے دھو گھدا ہے، ایویں ولا اساں تھوڑا تھوڑا اتے نمک چھڑک گھدا ہے۔ ٹھیک ہے، تے ہݨ اساں اے اپݨے گوشت کوں تھوڑا سارا او لائٹ براؤن کریسوں۔ گھی جیڑھا گرم تھی ویسی، ولا اساں ایندے اچ سٹیسوں چکن، ٹھیک ہے، گوشت، مرغی دا گوشت سٹیسوں۔ ٹھیک ہے، اساں اپݨی بھا ٻال گھدی ہے۔ ٹھیک ہے، بھا اساں اڳ اتے پکیندے ویسے۔ ٹھیک ہے، اے ول اساں تھوڑا تھوڑا گوشت سٹ گھنے ایندے اچ۔ سٹیسوں، اساں نمک لائی کھڑے سے تاکہ جیڑھا ہے تاں اے کڑھائی دے نال نہ لڳے گوشت۔ ایویں اساں سٹیسوں، جیں ویلے لائٹ براؤن تھی ویسی، ولا ایکوں جیڑھا ہے تاں اساں اے گوشت کوں کڈھ کے تے جیڑھا اساں تہاکوں مسالہ ݙسے میں، اوندا اساں پیسٹ بݨیسوں تاں ایندے اتے لا چھوڑیسوں۔ ٹھیک ہے، جیں ویلے ساݙا 3، 4، 5 گھنٹے تک تساں ایکوں میرینیٹ کرݨا ہے۔ اگر تساں اوور نائٹ، پوری رات ہی میرینیٹ کریسو تاں ول تاں ٻہوں چس آسی۔ اساں مہمان آوݨے ہن ساݙے گھر تے ایں ڳالھ توں اساں ذرا تاں 3، 4 گھنٹے او کیتے۔ ٹھیک ہے، ہݨ اساں نا او جیڑھا مسالہ تہاکوں ݙکھایا ہی پہلے، او ہے، ول اساں ہک پیالی دے قریب دہی گھدے۔ ٹھیک ہے، اوکوں اساں مکس کر گھدے، ول ایندے اچ اساں زردہ رنگ سٹیندے کھڑے ہیں۔ ٹھیک ہے، فوڈ کلر ہی کوں آہدے نے، زردہ رنگ تساں گھنے۔ ٹھیک ہے، تے اے ایہو جیہا ساݙا کلر تھی ویسی۔ ݙیکھا ہوسی تساں شادیاں چ ہلکا ہلکا ایویں کلر آندا ہوندے۔ ٹھیک ہے، تھوڑی ساری تساں کیچپ سٹ گھنو۔ اگر تساں نہیں وی سٹݨا چاہندے تے تساں ضروری کائنی سٹو، اے آپشن ہے۔ ولا تھوڑیاں ایندے چ رتیاں مرچاں اساں سٹیاں ہن کہ ذرا تھوڑا مزید سپائسی تھی ونڄے۔ نمک اساں سٹے، نمک تساں اپݨا حسب ذائقہ سٹݨے، کیونکہ چکن اچ اساں پہلے لائی کھڑے ہیسے نمک، ساکوں تھوڑا گھٹ لڳے، ولا اساں ایں مسالے اچ سٹے۔ ݙیکھ گھنو، گوشت کوں اساں زیادہ او کائنی کیتا، ہلکا ہلکا ایکوں ہݨ اساں ایندے اچ رکھ کے 5 گھنٹے تک میرینیٹ کریسوں۔ جتنا اساں ایکوں رکھ کے میرینیٹ کریسوں، اتنی ٻہوں زیادہ چس آسی۔ ٹھیک ہے، تے اے سارا چکن تساں ایندے اچ سٹو، آرام نال سٹݨے، کیونکہ ساݙی جیڑھی اے چکن ہے، بوٹی ہے گوشت دی، او ٹرٹے کائنا۔ ٹرٹسی تاں ول چس کائنا آسی۔ ٹھیک ہے، اے اساں ایکوں آہستہ آہستہ سارے پورے اچھے طریقے دے نال مسالہ ایندے اچ بھر گھنسوں کہ سارا مسالہ ایکوں لڳ ونڄے۔ ٹھیک ہے، اچھے طریقے نال جیں ویلے مسالہ لڳ ویسی، ولا ایکوں ڈھک ݙے کے تے فریج اچ رکھو چا، بے شک ایویں ذرا تساں رکھو چا، جیویں تہاݙا دل آہدے رکھو۔ اگر گرمی دا موسم ہے تاں فریج اچ رکھو، سردی دا موسم ہے تاں کوئی اتنا او کائنی کہ تساں فریج اچ رکھو۔ ٹھیک ہے، اے ݙیکھو ساݙا ہݨ میرینیٹ 5 گھنٹے تھی ڳئے ہن۔ ولا اساں تھلے پریشر کوکر گھدے، اوندے اچ اساں پاݨی او کیتے۔ ٹھیک ہے، ول تھوڑا سارا ایویں مسالے سٹ گھدے نے، دال چینی گھدی ہے، کڑھی پتہ گھدے۔ ٹھیک ہے، ولا اساں اے جالی رکھی کھڑے ہیں۔ ٹھیک ہے، اے پیپر ہوندے، فائل پیپر ایکوں آہدے نے، اے ہوندے۔ ٹھیک ہے، ایندے اچ تساں گوشت رکھو۔ اگر تہاݙے کول اوہا تلے آلی جالی کائنی، ولا تساں وݙے تھال اچ سلاں، تلے پاݨی ہووے تے اتے سلاں ہوون کہ گوشت تک نہ او پہنچ سکن۔ ٹھیک ہے، تلے سلاں رکھ کے ولا تساں اوندے اتے گوشت رکھ کے ایکوں اچھے طریقے نال، اے جیڑھا پیپر ملدے ٻہوں ہی سستا، اتنا مہنگا کوئی نہیں ہوندا۔ ٹھیک ہے، ایکوں تساں بند کر کے پریشر کوکر لا کے اوندے اتے ہلکا ادھے گھنٹے، گھنٹے دی سٹیم اتے رکھ چھوڑو۔ ٹھیک ہے، تقریباً۔ اے والا تہاݙا اتنا مزیدار، اے ݙیکھو ساݙا تیار تھی ڳئے، اتنی مزیدار دھوئیں نکلدے کھڑے ہن۔ سردی ہئی، ول ساکوں کھاوݨ دا ہی بڑا مزہ آئے۔ ساݙے جیڑھے گیسٹ آئن، انہاں کوں ہی بڑا مزہ آئے۔ اے ݙیکھو ہݨ اساں ڈش آؤٹ کریسوں تے ول تساں ایکوں کیچپ دے نال کھاؤ، تساں ایکوں نان دے نال کھاؤ، تندور دی روٹیاں نال کھاؤ، جیندے نال مرضی کھاؤ، تہاکوں ٻہوں چس آسی۔ امید کردے ہیں تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ ملدے ہیں اڳلے ویڈیو چ، اوں ویلے تک اللہ حافظ۔